أب قربان أبرح أنزلهم نايز مدب زي تخاطاتلتي كورات أحواتن أحاتن سم እግዚአብሔር ተመስገነ ይሁን እግዚአብሔር ሰናዩ ምሕረቱ ኻን ዘለዓለም ይነብር ይሞ ንአምላኽ ንትጎይታ ሰማይን ምድርን ክብሪ ይኹን ነው እምበር ንጽዋዓኹምን ምሕራይኩምን ከተጽንዕዎ ኣዝይኹም ተጋደሉ ዝበለ ሐዋርያ ጴጥሮስ ንጽዋዓናን ምሕራይናን ከነጽንዖ ክንጋደል ከም ዝግባአና ኣርእስትና ካብ ካልኣይ መልእኽቲ ጴጥሮስ ምዕራፍ 1 ቁጥሪ 11 ከም ዝብል ነንብብ ስለዚ ኣቱም ኣሕዋትና ንጽዋዓኹምን ምሕራይኩምን ከተጽንዕዎ ኣዝይኹም ተጋደሉ እዝን ተገበርኩምሲ ከቶ ኣይከተንደልህጹን ኢኹም ከምኡ ናብቲ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዘለዓለማዊ መንግስቲ ምእታው ብምልኣት ክወሃበኩም እዩ ይብለና እዚ ሐዋርያ ጴጥሮስ እዚ ብዛዕባ ጽዋዓ ብዙሕ ተገዲሱ ዝጸሓፈ ሐዋርያ እዩ ኣብ ቀዳማይ መልእኽቲ ጴጥሮስን ኣብ ካልኣይ መልእኽቲ ጴጥሮስን ብዛዕባ ጽዋዓ ደጋጊሙ ኣመልኪቱ ተዛሪቡሎ ስለዚ ኣብ ካልኣይ መልእኽቲ ጴጥሮስ ኣብ ቀዳማይ ምዕራፍ ኣብ ቁጥሪ 3 እቲ ብፍልጠት ክብሩን ደግነቱን ጸዋዓና ኣምላኻዊ ሓይሉ ንህይወትን ንፍርሃት እግዚአብሔርን ዝኸውን ኩሉ ካብ ሃበና ብኡ ተኸብርትን ዓባይን ተስፋ ዝረኸብና ኣብ ዓለም ፍትወት ስጋ ካብ ዘሎ ጥፍኣት ወፂእኩም ተማቐልቲ እቲ ኣምላኻዊ ባህሪ ምእንቲ ክትኮኑ ብትግሃት ዘበለ ተጋደሉ ኣብ እምነትኩም ደግነት ወስኹ ኣብቲ ደግነት እውን ፍልጠት ኣብታ ፍልጠት ከዓ ምግታእ ርእስኻ ኣብቲ ምግታእ ርእስኻ ድማ ዓቕሊ ኣብቲ ዓቕሊ እውን ፍርሃት እግዚአብሔር ኣብ ፍርሃት እግዚአብሔር ድማ ምፍቃር ኣሕዋት ኣብቲ ምፍቃር ኣሕዋት ድማ ፍቕሪ ንኹሉ ሰብ እምበኣር እቲ ተጸዋዕናሉ ጽዋዓ ኣዝዩ ክቡርን ኣዝዩ ዓብይን ስለ ዝኾነ ከመይ ክንመላለስ ከም ዝግባአና ናብራና ኩሉ ምስቲ ጽዋዓና ዝተተሓሓዘ ክኸውን ከም ዘለዎ ካብዚ ኣስዒብና ክንመሃሪና እሞ ጎይታ ክምህረና ንጸሊ ቅዱስ ኣቦ የመስግነካ ኣለኹ በዛ ሰዓት እዚኣ ንስኻ ስለ ዝጸዋዕካና ንኽብርኻ ስለ ዝጸዋዕካና ንፍልጠትካ ስለ ዝጸዋዕካና ንናይ ዘለዓለም ናብራ ስለ ዝጸዋዕካና ካብ ላዕሊ ስለ ዝጸዋዕካና ንቅድስና ስለ ዝጸዋዕካና ጎይታ መን ከም ዝጸዋዓና ፈሊጥና ምሳኻ ምስ ዝጸዋዒና ከምቲ ዝግባእ ኮይንና ክንመላለስ በዚ ቅዱስ ቃልካ እዚ ኣብ ጽዋዓና ዘለና ኣኽብሮትን ፍልጠትን ዓብ ክኸውን በቲ ቅዱስ መንፈስካ ከተስተምህረና ይልምን ኣለኹ እዚ መአን ጽቡቕ ፍቓድካ ስለትገብሮ በዚ ቃል እዚ ድማ ንሕዋተይን ንህይወተይን ንህይወት ኩሎም ሰማዕትን ስለ እትልውጥ ክብሪ ይህበካ ኣለኹ ካብ ዘለዓለም ንዘለዓለም እቲ ቅዱስ ስምካ ይባረኽ ብኢየሱስ ክርስቶስ ስም ኣሜን ሕራይ እምበኣር ክቡራት ሰማዕቲ ብኣምላኽሲ ተጸዊዕና ኣለና ብጎይታሲ ተሓሪና ኣለና ነቲ ጽዋዓናን ምሕራይና ግና ከነጽንዖ እንተደኣ ኮይኑ መን እዩ ጸዊዕና ብምንታይ እዩ ጸዊዕና ንምንታይ እዩ ጸዊዕና ንምንታይ እዩ ኣድሒኑና እዚ ፍልጠት ዝኽህልወና ኣገዳሲ እዩ ምኽንያቱ እቲ ናብራና ምስ ጸዋዒና ዝተተሓሓዘ ስለ ዝኾነ ጸዊዕና ዘሎ መን እዩ እግዚአብሔር ይጸዊዕና ኣሕዋተይ ኣነ ንስኻትኩምን ብእግዚአብሔር በተዓበ ኣምላኺና ተጸዊዕና እዚ ጴጥሮስ እዚ ኣብ ግብረ ሐዋርያት ንመጀመርያ ግዜ ክሰብኽ ከሎ ነቶም መጀመርያ ግዜ ወንጌል ዝሰምዑ ኣብ ትሕቲ ሰማይ ካብ ዘለው ናብ በዓል 50 ክሰግዱ ዝመፁ ኣይሁድ ከምዚ ኢሉ መስኪሩሎም ሐዋርያ ጴጥሮስ ከምዚ ኢሉ ኣብ ካልኣይ ምዕራፍ ግብረ ሐዋርያት ካብ 37 ነቲ ወንጌል ሰሚዖም መልሲ ዝሃብዎ ሰባት ከምዚ ይብሎም እቶም ሰምዑ እዚ ምስ ሰምዑ ልቦም ተወግአሞ ንጴጥሮስን
نتوم كالوت حوارياتن أتوم أحواتنا انتاي نكبر بلوم بطرس كا اتتصفى مالت تصفى منفس قدوس نأخذكم من ندقهم نتوم أبرحق زلو كلهم እግዚአብሔር አምላኽና ዝጽውዖም ዘለው ዘበሉ እዩ እተዋህበ እሞ ተነስሑ ነፍስ ወከፍ ከዓ በስም ኢየሱስ ክርስቶስ ንሕድገት ኃጢአት ይጠመቕ ህያብ መንፈስ ቅዱስ ድማ ክትቀበሉ ኢኹም በሎም ይብለና በመን ተጸዊዖም ኣብዚ ሐዋርያ ጴጥሮስ ከም ዝምስከረልና ዘሎ እግዚአብሔር አምላኽና ዝጽውዖም ዘበሉ ጸዋዒ እግዚአብሔር مبار أتوم بكريستوس يسوع زعمنا حدشتي يخون نبارك من يو تصوعنا تصوعنا أزيو كبوري أزيو قدسيو أزيو فتصوميو أبزيك الرب برهان زنبر قويتا خبري سلازي ناب حدا عندما خد كيت كلها نايت تصوعيها انتاينتن مننتن وساني ناب حدا كبور ناي منغستي بعال سلطان كيد كلها بمتأنتي تصوعيها أقراربا خان أكادادنا خان أكايدا خان كساكن دزي مس تصوعي متحيحاز اللوو ناي حدا هاجر مرحي تصوعك خلو بو متأن دما بتخبرو بتسلطانو متأن نابو زلكا أملخاختان أقراربا فوليك خون نايجدي مبار ازي تتصوعنا له زلنا انا نسخاتكم بእግዚአብሔርና ተጸውዕና እሞ እዚ ጸውዕና ዘሎ ጴጥሮስ ከመስክረልና ኸሎ ከመይ ዝበለ አምላኽዩ ጸውዕና ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 በወንጌል ገሪእሞ ጸውዕና ስለዚ በመንፈስ ቅዱስ ተነግረ ናይ ክብር መንፈስ بمنفس قدس تنقر وانجيل جري يصوعنا مو كم زيبل قدامي بطرس معراف حدا نمن يصحف لهم زلو بمجمريا قصر حدا انتايبل بطرس حواريا يسوع كريستوس نتوم اب أنطيوسن اب غلاطيان اب قبودوقيان اب اسيان اب بيتانيان فح إلهم زلو حريات سلازي بغيتا تحاريو سلازي كتصوعن كله እግዚአብሔር ከመገሪ ጸውዕዎም ኣብ ቁጥር 10 ወርዲለ ከምዚብል እቶም ብዛዕባትን ኣኻትኩም ተመደበ ጸጋ እተነበዩ ነቢያት ብዛዕባ እዚ ምድሓን እዚ ደለይን መርመሩን ኣነ ንስኻትኩም ዝድሓናሉ ወንጌል በክርስቶስ ኢየሱስ እንታይ ከም ዝመስል እቲ ኣባታቶም ዝነበረ መንፈስ ክርስቶስ በሰብኣይ ክርስቶስን በቲ ድሕሪኡ ዘሎ ክብርን ቀዲሞ ከም ዝመስከረ نيناي ويس نخميز بله كم زمل كتنا مرمرو نأخذكم من بر نرسهم كم زي قلقلو تقلص اللهم زون بطن كت بتي كاب سماي تلاكي منفس قدوس جيروم وانجل سبخلكم حجي تنقر لكم ملاختنا أخطمتو يبهوغيو ازو وانجل زي بمنفس قدوس تنقره كبر خريستوس زبسر وانجل يمو سلازي بعبي ناي وانجل كبري ناي وانجل صوعنا مالتي سلازي على قدر 10 سلازي حقاقو لبخم تعاطيكم انا تطنققكم ناتو بمغهار يسوع كريستوس اترخبو صغا ملو تسفا غبرو كم ازوزات ولد امبر كمتي بزمن دنقرنا خلخم زغبركمو ناي قدم تمنيتاي تغبرو سلامنتاي اني قدوس ايمو قدسات كنو زبل صحف سلازلو كمتي اتتصوعكم قدوس زخونه نسخاتكمون بكل نبرتكم قدسات كنو بكل انبابراهم قدسات كنو من يصوعنا اتقدس زخونه እግዚአብሔር بعد بكل نبرتنا قدسات كنكون نتناي قدم تمنيت انغبرو زنبرنا كمو خي نغبر صوعينا خنفلط ادلاي أنا قدسي مو قدسات كنو زبل صحف سلازلو كم تتصوعكم قدس هوني نسخاتكم بكل نبرتكم قدسات كنو نتن نفس وكب بزي أدلو كم قبرو زفرد نسخاتكم أبو إلكم يتصوعوا كابكم كمسي عبد الزمن بشنتكم
بفرحات نبرو يبلنا نسو بزي أدلو زفرد قدوس أملاخي قنوع أملاخي أدلو زي بلو إجزابيهي مبار صوعينا مني إجزابيهي بحريون تاي مسل قدوسي قدوسي صوعنا إجزابير كاي صوعنا سلازي أبي هلا أي تيموثيوس معرف حدا قطر تشعته أتي صوعنا ناي صوع عدمه قدوس عدمه إمو بقدس صوعنا إلو أكان أي تيموثيوس قريس أول كلا أي تيموثيوس معرف حدا قطر تشعته كم زيبل أملاخ يبلنا بفقاد رؤسون بتي بكريستوس يسوس قدم زمانات عالم توهبنا ጸጋን አድሐነና በቅዱስ ጽዋዓውን ጽዋዓና እንበር በግብርና አይኮነን እዝግና በመግሃድ መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ተገልጸ ንስኑ ሞት ሰዓሮ ንህይወትን ንዘይ ምጥፋን በወንጌል ናብርሃን ዘውጾ እቲ ጽዋዓና ቅዱስ በቅዱስ ጽዋዓና ተጸውዕና ጽዋዓና ቅዱስ መጸውዕና ናይ ዕድመ ወረቀትና قدوس عدمة زبليو قدوس صوعة زبليو سلازي كنت صوعة كلنا بتقدس እግዚአብሔር بقدس صوعة تسوعنا لنا እዚህ خلق راي يكونن اب ዕብራውያን ወንንታይ ሎ اب ዕብራውያን ምዕራፍ 3 ቁጥር 1 ስለዚህ አቱም ካብት ሰማያዊ ጽዋዓ ገደዘለኩም ቅዱሳት አህዋተይ كم تمشي أب كل بيتو أمون زنبرة نابتنا تشمو أمون زخانة يسوس نايم أماننا هواريان لك كهانات أقلوي لنا كابت سماء وتسوى عقد زلنا كابت سماء يتسوي عنا أجزي أبي هري يتسوي عنا بقدس تسوى يتسوي عنا سلازي سماوياننا تسوى عنا نايل على تسوى عايو بالعلي يتسوي عنا مبر بقدني وي بيمانة أقاما يكونن سبا يكونن تسوي عنا سماوي زخون እግዚአብሔር بقدس سماوي صوعا صوعنا اتقدس እግዚአብሔር بسماوي صوعا صوعنا افيليبي معرف ثلاثه دما كم زيبل قطري 14 نابت حنصص علامه بليل اولوس نابت عصب عوت نايلا علي صوعا املاح بكريستوس يسوس اغويل خويل أتي جمال أمنتنا ندم دامي أنزخون يسوس قويو أبز مدر وديو نفس ما يعرقو أبي مان قرماس تقمته بلا علينا نتسوع زلنا سلازي مودعتنا سماي كم زخونه نايل على تسوع أملاح كم زخونه نابت عصب عود نايل على تسوع أملاح زيابير تمسكن يخو ما عصب عود علينا قويانا مودعتو أمدري أيكونن أبتخصص نتخصص تقميت وزلو نايل على صوعة بأملاخ تتصوعنا لنا بقار قدس صوعة سماوي صوعة نايل على صوعة إلو شم هبولو أبي زمن زي بزحات كريستيانات نابيت كريستيان متسوم صوعيهم كسع زي فلتو أكايدهم نتي صوعهم أملاخ كندز مسلو مستخبابيهم زلو نانت أزرو كم فقاد عالم كم ناي فتوى السجان زملا لسو كريستياناس إذا قال زي نعاتهم نعاي نعاها نسمعي صوعنا كان معرار خمس قبعنا صوعينا بحقي كان للي خمس قبعنا زمن كنت مرتيب ما حواتي دقيمة يزارب الله من يصوعنا بعد እግዚአብሔር يصوعنا بمنتاي يصوعنا بوانجيل غيري يصوعنا نمنتاي صوعنا نقدسنا يصوعنا نابرانا قدوس كخون نقدسنا صوعنا قداماي بطرس رأنا يو كاب 10 6 قداماي تسلونقي معرف 4 كاب 3 5 أملاخ نقدسنا نمبر نرخصت أي صوعنا نيل سلازي بنصحنا بزملكت قدسات كنكون يصوعنا أبو قداماي تسلونقي 5 معرف قدر 13 دما كسع مسعات قويتنا يا كريستوس بزلو منفسكم من نفسكم من سقاكم بزي منقب كركب يتحلو
እትጸዋዓኩም እሙኒሞ ንስልማ خገብሮ ይብለና ስለዚህ ብዘሎ መንፈስና ነፍስና ስጋና ቅዱስ ክኸውን እዩ ጎይታ ጸውዕና አካላይ ምዕራፍ ናይ ቀዳማይ ጴጥሮስ ንጽድቂ ጸውዕና አቀዳማይ ምዕራፍ ንቅድስና ጸውዕና ይለ አካላይ ምዕራፍ ቀዳማይ ጴጥሮስ ድማ ንጽድቂ ጸውዕና እስከነንብቦ አቀዳማይ ምዕራፍ ዘንበብናዮ ተረዲኡና አሎ አካላይ ምዕራፍ ከ እንታይ ዝብል ዘሎ ሐዋርያ ጴጥሮስ ሁላይ ጴጥሮስ ጽዋዓና ብዝምልከት ተገዲሱ ጽሒፉና አሎ እንዳይሉ ካብ ቁጥር 22 ካልአይ ምዕራፍ ቀዳማይ ጴጥሮስ ንሱ ኃጢአት ዘይገበረ ተንኮልውን ኣብ አፉ ዘይተረኽበ ምስጸረፍዎ መሊሱ ዘይጸረፈ መከራ ምስ አጽገበዎ ኸዓ ነቲ ብቐንዕና ዝፈርድ ደኣ ነገሩ ሓሊፉ ሃበንበር ዘይፈራርሄ ንኃጢአት መዊትና ንጽድቂ ምእንቲ ክንነብር ንሱ በዓሉ ንኃጢአትና ኣብ ስጉ ኣብ ዕንጨይቲ ጾሮ ብቁስሊ ኢኹም ዝሓወኹም ይብለና ስለዚህ ካብ 21 ከምብበልኩም ነዚኢኹም ተጸዋዕኩም ይልሎ እሞ ክርስቶስ ምእንቲ ኣሰኣሰሩ ክስዕቡ ኣርአያ ሓዲግልኩም ምእንቲ ኻብኩም መከራ ጸገበ ይብልና ተጸዊዕና ዘለና ንቅድስና ኣብ ካልኣይ ምዕራፍ ድማ መከራ ንምጽጋብ ብጽድቂ ዝነብር ሰብ መከራ ክጸግብ ናይ ግዲ ኣብዚ ዘመን ዝግና ብቁስሊ ኢኹም ዝሓወኹም ትብል ቃል ብዙሕ ይግደሰላ ሰብ ፈውሲ ዝምልከት ብዙሕ ይግደስ ግን ንጽድቂ ክንነብር ኮለና ሓሳረ መከራ ከም ንጸግብ ይዛረብ ዘሎ ክርስቶስ እምበኣር ኣርአያ ሓዲጉልና ነዚኢኹም ተጸዋዕኩም ይብለና ከምቲ ክርስቶስ ንጽድቂ ክነብር ኮሎ ሓሳረ መከራ ጸግብ ዝነበረ ንኃጢአት መዊትና ንጽድቂ ክንነብር ንጽድቂ ዝነብር ሰብ ስደት ኣለዎ ጸርፍ ኣለዎ ንዕቀት ኣለዎ ሎሚ ኣብ ቤት ኣምላኽ ከይተረፈ ሓደ ሰብ ብጽድቂ ዝመላለስ ተኾይኑ እቶም ኣብቲ ዝሪኡ ዘለው ክርስቲያኒና ዝብሉ ግና ብጽድቂ ዘይመላለሱ በኣቶም እውን ካብ መንበሪ ጽቃኢኻ እናተባህለ ክነኣስ ወይ ክስደድ ወይ ወገን ክውግንዎ ወይ ክግልልዎ ክርከብ ዝከኣል እዩ ስለዚ ኣብዚ ኃጢአት ዝዓዘዘሉ ቤተ ክርስቲያን ድማ ንኃጢአት ሸለል ዝበለትሉ ዘመን ብጽድቂ ትመላለስ ተኾይንካ ስደት ክገጥመካ ናይ ግዲ አንኳይዶ ካብ ዓለምሲ ካብ ቤተ ክርስቲያን ከይተረፈኳ ብጽድቂ ዝነብር ሰብ ፈተና ኣለዎ ኣነን ዓለም ኃጢአታ ክፍኣታ እንታይ ምዃኑ እነግራ እሞት ጽልኣኒ ኢሉ ኣብ ወንጌል ዮሐንስ ጎይታ ኢየሱስ ስለምንታይ ዝትገብር እዚ ካብ ኣምላኽ ኣይኮነን ንትብሎ ሎሚ ክጸልአካ ወይ ድማ ከግልለካ ናይ ግዲ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ስለ ጽድቂ ስደዱ ብጻን የሚሉ ጎይታ ተዛሪቡሉ ኣብ ምዕራፍ 5 እስከ ከምበልኩም ማቴዎስ 5 ምዕራፍ 11 ምእንቲ ጽድቂ ዝስደዱ መንግሥተ ሰማያት ናቶም ያሞ ብጻን እንተ ጸረፉኹምን እንተ ሰጎጉኹምን ምእንታይ ድማ ክፉእ ዘበለ ብሓሶት እንተ ተዛረብልኩምን ብጻን ኢኹም ከምኡ ከዓ ቅድሜኹም ዝነበሩ ነቢያት ሰጊጎምዎም እዮም እሞ ኣብ ሰማያት ዓስብኹም ብዙሕ ስለ ዝኾነ ተሓጎሱ ባህውን ይበልኩም ይብለና እምበኣር ኣብ ጴጥሮስ ነግረና ዘሎ ተኻልኣይ ንምንታይ ተጸዊዕና መከራ ክንጸግብ ንኃጢአት መዊትና ንጽድቂ ክንነብር ኃጢአት እናገበርና ክንመላለስ ኣይኮነን ጎይታ ሞይቱ ንኃጢአትና ኣብ ስጉኡ ኣብ ዕንጨይቲ ጾሮሲ ንኃጢአት መዊትና ንኃጢአት እምቢልና ክሳዕ ደም ተቃሊስና ብጽድቂ ክንነብር ንጽድቂ ክንነብር እዩ ጸዊዕኒ 37 መዝሙር ዳዊት ብጽድቂ ክንመላለስ ኮለና ንግዚኡ ከም ዝወደቕናን ከም ዝተሰዓርናን ክመስለና ይኽእል ኣምላኽ ግን ንጽድቅናና ብርሃን ዘውፅኣሉ መዓልቲ ኣሎ እግዚአብሔር ተመስገነ ስለዚህ በተም ኃጢአተኛታት አይተቅና 73 መዝሙር ዳዊት አሳፍ ብጽድቅ ክመላለስ ኮሎ ነቶም ብረሲእነት ከም ድላያም ዝመላለሱ ህይወቶም ሕውስዋስ ዝኾነ በአቶም ቀኒኡ ክሽገር ኮሎ ንርኢ ግን ናብ መቅደስ መስኣተወ እግዚአብሔር ብፍጽምና በመስዓቡ መወዳእቱ ኽብረት ከም ዝኾነ ኣብ ምድሪ ብጀካ ኻመናለኒ ኣብ ሰማይ ብጀካ ኻመናለኒ ንዓኻ ካብ ረኸብኩስ ኣብ ምድሪ ዝደለየ ብለይ ድሓር ድማ ናብ ክብሪ ክትቅበለኒ ኢኻይሉ ብጽድቂ ምንባር ከም ዝመረጸ ኣብ 73 መዝሙር ዳዊት ብዛዕባ ኣሳፍ ተጻሒፉ ኣሎ ኣብ ምዕራፍ 3 ንምንታይ ተጸዊዕና
بزعبا صوعنا خجلص كله بطرس حواريا ابسالساي معرف قطري شمونت عسرت خلته كم زيبل موداتو كلاتكم حدث حسابهم تدناغصو حولنا تتفكروا لوهات تحطات كونوا نسبله مرقام انت تورسو نزي صوعاتكم مرقوا دعنبر اوكوي اكن اوكوي ويس صرفي اكن صرفي ايتملسو مكرا خصقب كلها حساره مكرا خصقبوها خلو بيچا نابله كابلبخا مرغمن حسمن كيوصسي دحان مرق امبر ايترغم عند እግዚአብሔር ኮይሪ አለዋ ክፈርዳ ኮኤን አጆ ኃይል عند እግዚአብሔር ናጻቃን ኢየን ዝሪያ አዛኑ ናጽሎቶሜን እሞ ኢየን ገጽ እግዚአብሔር ግና ነቶም ገበርት እከይ ይጻረሮም እዩሞ እቲ ህይወት ዝፈቱ ጽቡቃት መዓልታት ክርኢዝ ደሊ لسانو خاب كفو كنافرون تنكل كي زارب يخلكل كاب كي يزبل سناي كأكبر مسلامي دليا يا يسعباو سلازي مكرا خطبونا خلو بتي زوردنا فتنا مكرا صرفن كفاءتن تنكلن كاوشتنا وصو هيوتنا خيبر رسي እግዚአብሔር يسمع اهتانا اوياتنا يطمت كم زل فليقنا فتحين ذهب نابتي እግዚአብሔር فرادي قنع فرادي كم تخرصوص رأسو ناب أملاخ زقربه فتح دما خاب أملاخ دلي نا أملاخ نقرنا حليفنا كنمرق انبر كنرقم أي تصوعنا أو رابع معرفك بزعبات تصوعنا في الزارب كله نمنتاي تتصوعنا نابرانا خنتاي مسل رابع معرفك بحادث قاع شد دما دقيم كريستوس انتانا حسار مكرا خاب صقبس بسبو حسار مكرا تصقب نسنا حاطيات حديقو امو اتبسقا استرف الزمن نفعاد املاخ انبر نفتوات سم انت خي تنورو ناخاتكم ون نزي حساب زي كما تصوار غيركم حزو يبلنا سلازي نفعاد املاخ كنبر تصويعنا اب حمشاي معرفك قطري عسرت اتو بكريستوس يسوس نابنا يزل عالم كبرو تصوعكم املاخ كل صقا قرب غزي حسار مكرا مصقبكم نسو كفصمكم كصنعكم كبرتعكم كسرتكم ون ايو زل عالم نعو كبرن سلطانن يخنو امين يلو سلازي كتعال كله تحمشاي صوعا نتو بكريستوس يسوس نابنا يزل عالم كبرو تصوعكم املاخ كل صقا سلازي قويتا اب كلنا ابرانا صقانا هبه نتي بأملاخ تمدبلنا نايزل عالم كبري كرخبو سلي النخل نابنا نايزل عالم كبرو تصويعنا له مبعر إذن تصوعاتات أب إطروس دلوا معرف حالي قدس እግዚአብሔር قدسنا تصويعنا أب معرف كلته أرأح زحاد قلنا كم تخرصوص حتار مكرات صقبه نقروا دمان أملاخ حليفو زهابه كمو دمان احنا نحقات موتنا نصلك خنبر تصويعنا ابشال ساي معرف مرقا كنورث تصويعنا ابرابعاي معرف فؤاد خنقبر تصويعنا اب حمشاي معرف دما نابنا يزل عالم كبرو تصويعنا እግዚአብሔር ተመስገን ይሁን مبار احواتي نمحراينان نصوعنان نمحراينان كنصنعو كنقادل يقبأنا مرقا كنورثنا تصويعنا እግዚአብሔር ይመስገን نفقاد أملاخ كنبرينا تصوعنا نفقاد رأسنا وين نفقاد سبا يكون ننايزل ألمكم روخ نورسنا تصوعنا توساخي أبقلوسي معرف سلسته كاب 15 شعاته نوداسي خبرو يتصوعنا إفيسون معرف حالي كاب 4 دما نوداسي خبرو فقادو هنقبر ولدو كوينا نعملاخ كنقلقل إنا تتصوعنا نمسكنا إنا تتصوعنا እግዚአብሔር ተመስገን ይሁን አመጨረሽታ ንሰናይ ግብሪው تصوعنا ኤፌሶን ምዕራፍ 2 ቁጥር 10 ቲቶስ ምዕራፍ 2 ቁጥር 14 እስከነንብቦ ኣብ ኤፌሶን ምዕራፍ 1 ምዕራፍ 2 ዘሎ ንምንታይ تصوعنا ንውዳሴ ክብሩ ክንውድሶ ከነመስግኖ
نحاتيات أيكون تصوعنا كم فقاد رسنا خلنا ما لا نسايكون تصوعنا سكنا إفسون تمليسه نتي تصوعنا من تايكم تصوعنا كتقللكم أب إفسون معرف حدا كم زيل الله بتفكر له حمشان شديشتين بوز أجونا نوداس خبر أجو بفتاو فقادو بيسوع كريستوس نرسو ولدكم كنا قدم الدبناي بونجل صوع الناس كان خبرو خنود سوي سلازي أب حمشان معرف قصر سلسته كم تنقول سانز جبوا مسجانا الأمبر منزلنا ويس رخصت ويس كم تزربا ويس وذا أي سمعكم قبل كله نري أفيليبي كم زبالكم انتهي بلنا أب قولسي قريتا أب قولسي انتهي لله أب سالساي معرف كاب عصر تحمشته سلام كريستوس قبل بخم يجزع نزب حادث قاعد تسويعكم يفهم مما صوتكم يبلنا زابير مسكن بقر نصوعنا محراينا كنصنعو أزينا خنقادل يقبأنا من يصوعنا زابير نمن تاي يصوعنا نقدسنا نصدقي نمرقا نسناي قبري نفقد أملاح نوداس يخبرو صوعنا نايز العالم كوبي صوعنا مو بزي فليتنا نصوعنا نمحراينا كنصنعو أزينا نقادل أب عالم أين تحاوس بونجل صوعنا نزي مو بقدس صوع خب صوعنا سمايو صوع خب صوعنا بنايل على صوع خب صوعنا نعوز بقى حيوات كنبر أملاخي دقفنا زود حامكم ويتاي باركم سلام أخذكم يكون آمين